مسلمان آئن، دروازے نوں اڳ لئی نے، رسول دی دھی دیاں پسلاں بھن چھوڑیاں نے، محسن پتر مار چھوڑا نے۔ ݙوجھی علی دی دھی جیندا ناں زینب کبریٰ ہے۔ مسلماناں اتنا تازیانے مارن، اتنا تازیانے مارن۔ جݙاں آئی ہے نا واپس قاعدہ نبھا کے، آہدی نانا تیݙے نال غیر محرم ستے ہوئے ہن۔ لہذا تیکوں میں کنڈ ݙکھاواں، مسلماناں کتنا ظلم کیتا ہے۔ تیسری مولا حسین دی دھی ہے۔ میݙا بھائی، اگر رسول دی دھی تے ظلم ہویا ہے یا علی دی دھی تے ظلم ہویا ہے، انہیں دیاں عمراں زیادہ ہن، لیکن حسین دی دھی دی عمر چھوٹی ہے، ݙکھ زیادہ ہن۔ تے مولا حسین فرمیندن، اے زینب بھیݨ، توں میݙی ادھ دی بھائیوال ہیں، لیکن میݙی دھی سکینہ تیݙے نال ݙکھاں دی بھائیوال ہے۔ پچھدن، کیویں بھیا؟ فرمیندن، میں نانے دا مدینہ چھوڑا ہے، میݙے نال تیں وی چھوڑا ہے، میݙی دھی وی چھوڑا ہے۔ 2 کوں کربلا آئے سے، توں وی نال ہاویں، میݙی دھی سکینہ وی نال ہئی۔ 7 کوں پاݨی بند ہویا ہے، میݙی دھی وی تسی ہئی، توں وی تسی ہاویں۔ 10 محرم دا ݙینہہ چڑھیا ہے، اکبر کوں برچھی لڳی ہے، توں وی روندی رہ ڳئی، میݙی دھی وی روندی رہ ڳئی ہے۔ اجرکم علی اللہ، بس مختصر پیا کرینداں۔ لہہ ڳئے حسین، پیادہ ٻیٹھا ہے، ہل من ناصر ینصرنا، کوئی ہے جیڑھا میں غریب دی مدد کرے؟ میں پچھداں مولا، پیاس لڳی ہے، پاݨی ہووے؟ فرمیسن نہیں۔ مولا بکھے وے، کھاݨا ہووے؟ نہیں۔ وت کیوں مدد ٻیٹھے منگدے وے؟ فرمیسن کجھ دیر بعد میں لہہ ونڄݨے، میݙی بھیݨ دی چادر لہہ ویسی۔ اجرکم علی اللہ۔ یا انہیں قافلہ ٹورا ہے، یا ہک منزل تے آ کے انہیں قافلہ روکیا ہے۔ اے حرامی آپ چھاں تے ٻہہ ڳن، رسول دیاں دھیاں آپ دھپ تے ٻیٹھیاں ہن۔ اے حرامی پاݨی پیندے ہن، رسول دیاں دھیاں ݙیہدیاں رہ ڳن۔ جݙاں امام سجاد دے زیور گرم تھئن نا، تاں بی بی آکھے، بھیا سجاد، اجازت ہووے تاں میں ونڄ کے ظالم کنوں پاݨی منگاں، تیݙے جو زنجیر گرم تھی ڳن، تیݙے زنجیراں تے سٹیساں۔ میݙے مولا فرمیندن، ونڄ، اگر ݙینے تے ونڄ منگ۔ میݙی سئیݨ آ کھڑی ہے، آہدی، ظالم، تہاݙے حیوان پاݨی پیندے پن، تہاکوں حیا نی آندا، رسول دیاں دھیاں تسیاں ٻیٹھن۔ ہک گھٹ پاݨی دا ݙے۔ اے آہدے، تینوں پیاس لڳی ہے؟ بی بی آہدی، ہاں، مینوں پیاس وی لڳی ہے، لیکن میں بھرا دے زنجیراں تے سٹیندی ہاں۔ اے آہدے، چلو ٹھیک ہے، توں رک، میں تینوں پاݨی پلینداں۔ عزادارو، اے مشک لے کے آیا ہے، تے اے پچھدا ہے، توں پاݨی کیویں پیسیں؟ تاں میݙی سئیݨ آہدی، میں ہتھ دے نال ہتھ ملیساں، توں پاݨی سٹیں، میں پاݨی پی گھنساں۔ اے آہدے، ہتھ ودھا۔ میݙی سئیݨ نے ہتھ ودھایا ہے، ایندا حق بݨدا پاݨی ہتھاں تے سٹیا۔ اس حرام زادے نے ہتھاں تے پاݨی نہیں سٹیا، زمین تے ویٹ چھوڑیا ہے۔ اس نے زمین تے پاݨی ویٹ چھوڑیا ہے، پاݨی نہیں ملیا۔ آ کے میݙی سئیݨ ٻہہ تھئی ہے۔ آہدی، بھیا سجاد، اجازت ݙیویں تاں تھوڑی جئی چھاں ہے، سایہ ہے، میں ونڄ تے سم تھیواں۔ میݙے مولا فرمیندن، ونڄ کے سم تھی۔ میݙی سئیݨ آ کے ستی یا قافلہ ٹر پیا۔ ایݙی جلدی کیتے نے جو حسین دی دھی ستی رہ ڳئی، قافلہ ٹر پیا۔ جݙاں ہک فرسخ تے قافلہ ڳئے تاں میݙی سئیݨ ونڄ سنبھلی ہے۔ پچھدی ہے، اماں فضہ، اے ݙسا سکینہ تیݙے کول ہے؟ آہدی، مر ونڄیں ماء، میݙے کول نہیں۔ ول پچھدی ہے، بھیݨ کلثوم، اے ݙسا معصومہ تیݙے کول ہے؟ آہدی، میݙے کول وی نہیں۔ جݙاں پک ہو ڳیا ہے جو معصومہ پچھلی منزل تے رہ ڳئی ہے۔ آہدی ہے، سجاد، انہاں کوں آکھ قافلہ روکو، ساݙے ٻچے رہ ڳئن۔ امام سجاد نے آکھیا، ظالم، قافلہ روک، ساݙے ٻال جھنڈدے آندن۔ اے حرامی طعنہ مار کے آہدے، سجاد، اے پہلا ٻچہ تاں نہیں، پہلے وی جھنڈدے آئن۔ سید سجاد دی رت ودھ ڳئی ہے۔ آہدن، او ظالما، پہلے جیڑھے جھنڈدے ہن، او پتر ہن، اے ساݙی دھی ہے، ساݙی غیرت دا مسئلہ ہے۔ جݙاں میݙی سئیݨ ݙٹھے نا، سجاد کوں منتاں کریندیاں، آہدی، نہ کر منتاں، انہیں میں کوئی عام چا سمجھے، میں علی دی دھی ہاں، میں غازی دی بھیݨ ہاں۔ آہدی، او حیوانو، مینوں سنڄاݨو، میں علی دی دھی ہاں۔ مر ونڄائے، قدم نہ چوائے۔ یا اے اپݨی ٻولی اچ ہک ٻئے کوں آہدن، میݙی سئیݨ اس ویلے آکھیا جݙاں قاتل دا شہر نزدیک آ ڳیا ہے۔ ہوں ویلے کیوں نہیں آکھیا جݙاں ٻچے اماں اماں کر کے جھنڈدے ودے ہن؟ اجرکم علی اللہ۔ انہیں قافلہ روکیا۔ آہدن، سجاد، اے ݙسا، تیݙی بھیݨ کوں گھنݨ کون ویسی؟ مولا فرمیندن، میݙے زنجیر لاہو، رسیاں لاہو، میں وینداں۔ اے آہدن، توں ہیں بیمار، ساکوں دیر ہو ویسی۔ انہیں اس ملعون کوں آکھیے، جیندی وجہ توں شہداء دے ٻال، سادات دے ٻال چپ ہوویندے نا۔ اس کوں آکھے نے، زجر ملعون کوں آکھے نے۔ زجر گھوڑے تے ٻیٹھے یا رباب دے ویݨ ہن۔ سجاد، اے ویندا پئے او ظالم ہے، اینکوں ݙیکھ کے میری دھی مرݨ توں پہلے مر ویسی، اینکوں روک۔ یا اے حرامی گھوڑے تے ٻیٹھا ہے، ایں گھوڑا بھڄایا ہے۔ یا حمید ابن مسلم روایت کریندا ہے، اے آہدے میں جݙاں ݙٹھم نا، گھوڑا بھڄیندا پیا، وت میرے دل وچ رحم آیا۔ اے آہدے میں وی پچھوں گھوڑا بھڄیندا آیاں۔ آہدے جݙاں میں ٹٻے تے چڑھاں، میری بدبختی، آہدے میرے پہنچݨ توں پہلے اے ٻچی کوں حجر رسالت ݙتی کھڑا ہئی۔ آہدے جݙاں میں پہنچاں، اے تماچا پیا مریندا۔ آہدے جݙاں ݙوجھی دفعہ پیا مریندا، میں ایندے ہتھ اچ ہتھ پایا ہے۔ میں آکھے ظالما، کوئی دھیاں کوں نہیں مریندا۔ اجرکم اللہ، ظالما، حیا کریں ہا، اے تاں دھی ہے، دھیاں نال تاں چنڳا نہیں ہوندا۔ آہدی ہے، جݙاں آہدے میں ݙٹھا ہے، ایہا ڳالھ کیتی ہے میں، پہلے تاں ٻچی دور کھڑی ہئی، وت میرے کول آ ڳئی ہے۔ آہدی ہے منت لا، مینوں بھرا ملا، تیری جنت دی ضامن ہاں۔ اے آہدے ٻچی، آ تینوں گھوڑے تے ٻلہاواں۔ آہدے پہلے تاں میرے نال کھڑی رہ ڳئی ہے، جݙاں میں ڳالھ کیتی ہے، چند قدم پچھاں ہٹ ڳئی ہے۔ آہدی ہے نہیں وے سنڄاتا، میں عباس دی بھتریجی ہاں۔